السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ بھائیو، سب توں پہلے آپ دوستیں کوں رمضان المبارک دے روزے دیاں، عید دیاں، تراویح دیاں، تمام عبادات دیاں من جملہ مبارکاں تھی ڳیاں۔ دوستو بھائیو، اڄ اساں ڳئے ودوں اے مسجد اے مسجد جیڑھی ہے جتوئی دی طرفوں وی مشہور ہے، جتوئی دی طرفوں وی مشہور ہے اور ایکوں ایندا ناں رکھیا ڳئے سکینۃ الکبریٰ۔ اے ایں ناں دے طرفوں وی مشہور ہے اور زیادہ تر لوگ جیڑھے مووی آلے ہن، او ایکوں مشہور کیتی ودن جو جتوئی آلی مسجد۔ ٻیا ناں ہے جو کوٹلہ رحم علی شاہ والی مسجد۔ دوستو بھائیو، اے مسجد دا نظارہ ہے۔ انشاءاللہ اڳوں تے ڄلدوں، آپ دوستیں کوں اڳوں تے او جیڑھا نظارہ ہے او وی ݙکھیندوں۔ اے تساں ݙیہدے پیو جو ڈھیر لوگ آئے ودن۔ اڄ تقریباً عید دی ݙوجھی ݙیہاڑ ہے تے سیر سپاٹے کرݨ، ایں مسجد کوں ݙیکھݨ۔ مزید ٻیاں جیڑھیاں ویڈیو پارک دے حوالے نال، او وی تہاݙے انشاءاللہ میں سینڈ کریساں۔ اے ٻہوں وݙی مسجد ہے۔ آکھے نے ایویں جو ترکی دے وچوں بندے آئن، ایں مسجد کوں بݨائے نے، ایندی عمارت جیڑھی ہے ایکوں بݨائے نے تے ڈھیر عرصہ لڳ ڳئے مسجد کوں بݨیندے۔ ہݨ اڳوں تے ڄلدوں، نال جیڑھا ڄل تے تہاکوں مسجد دا پورا ٹوٹل نظارہ ݙکھیندوں۔ اے ہے عمارت درس گاہ اور اتھاں کر ٻال دی، طالب علم دی پڑھائی جاری و ساری ہوندی ہے، کتابیں دی، قرآن پاک دی تعلیم جیڑھی ہے او ݙتی ویندی ہے۔ اے ہے درس گاہ، قرآن پاک دی تعلیم ݙتی ویندی ہے۔ ہݨ ڄلدوں، مسجد the total نظارہ جیڑھا ہے او ݙکھیندوں۔ سڄݨو، اے ہے مسجد دی بݨاوٹ۔ ٻوٹی کوں ݙیکھو، ٻوٹی کوں۔ ݙیکھو، کلام پاک وی لکھے کھڑے نے اتھاں کر۔ مسجد دی عمارت جیڑھی ہے تقریباً چار منزلیں دے اتے مشتمل ہے پئی۔ اتلا اتلا اے گنبد ہے۔ اے ہے وے سئیں سدھا پاسا، لوک آندے پن، ویندے پن، انشاءاللہ اساں وی ڄلدوں، تساں ساݙے نال ہوسو، انشاءاللہ ڄلدوں اساں وی۔ اے دروازہ وی ہے، اتھوں سیڑھی وی ہے، انشاءاللہ ڄلدوں۔ اے جگہ ݙیہدے پیو گرم وضو خانہ ہے۔ سڄݨو اتے ڄلدے پیوں، ݙکھائے تساں۔ اتے چڑھ آئے ہیں ہݨ۔ خوش ہو، ٹھیک ہو؟ ݙوجھی منزل اتے ڳئے ودوں سڄݨو۔